السلام علیکم دوستو، کیسے ہو؟ خیر خیریت، ٹھیک ٹھاک، راضی بازی؟ اڄ ساݙے کولوں وݙا سوہݨا تے ہک حسین رشتہ ہے، جیندے تعریف اچ پھل وچھا ݙتے ونڄن۔ اوکوں لوڑ کوئی شے دی کائنی، لیکن وہ رشتہ کرݨ چاہندے، کیوں کرݨ چاہندے، اے سب ڈیٹیلنگ ویڈیو دے وچ ہے۔ تہاݙے بھراواں کولوں درخواست ہے کہ ویڈیو پورا ݙیکھ گھدا کرو، اوندے وچ تہاݙا بھلا ہے۔ اوندی وجہ اے ہے کہ تہاکوں پتہ لڳے رشتہ ہے کتھوں دا تے اے کینجھاں رشتہ ہے، ایندا کیا ڈیمانڈ ہوندے۔ ایویں ڈائریکٹ تساں دید ماریا، نمبر تاں چڑھ ڳیا، ایں ٹھیک کائنی۔ رشتہ ہے حیدرآباد سندھ دا۔ ہک وݙیرے دی گھر والی ہے، وݙیرا ایں جہان کنے چلیا ڳئے، انتقال کر ڳئے۔ اوندی گھر والی ہے، بیوہ ہے، سنڈھ ہے، ٻچے کائنی۔ اوندی جائیداد ٻہوں سارا ہے۔ اوندا تقریباً 1400 ایکڑ زمین ہے، گاڑی ہے، بنگلہ ہے، کوٹھا ہے، ہر شے ہے، اللہ دی ݙتی ہوئی برات ہے۔ ہئی خاوند دی، خاوند دا پچھوں کوئی کائنا ہا، او ایندے ناں تے تھی ڳئے۔ تعلق رکھیندے سندھ قبیلے نال تے ہے پنجاب رحیم یار خان دی عورت ہے تے شادی کیتی پیا سندھ اچ۔ کوئی پراݨے رشتے ہوسن یا جیویں وی کیتے تھی، میکوں اے حال نسی ݙتا۔ اگر تساں ایندے نال شادی کر گھنسو تے میں سندھ دے تساں راجہ بݨ سڳدے وے۔ ولا تساں سوچیندے پئے ہوسو کہ غلام شبیر اے جیݙی مݙی ہے تے سندھ وچ اوندا رشتہ کیوں نہیں تھیندا؟ سندھ دے جھیڑے جھڳڑے فساد تساں ݙٹھی کھڑے ہو۔ اگر ہک ڳوٹھ دا ٻئے ڳوٹھ دے نال جھڳڑا تھی ونڄے تے اوکوں صلح کریندے کریندے 100 بندے دی شہادت دی لوڑ ہوندے۔ تے اتھاں وی ایہو جیہاں مسئلہ ہے۔ ہݨ جیڑھا ایندا پورا ولڳݨ مر ڳئے، او مریج ڳیا ہا۔ فیصلے تھین، 1400 ایکڑ زمین ملی ہے ایندے پئے کوں۔ اے بیوہ تھئے، ہݨ اوندا انتقال تھئے تے اے زمین دا وارث ٻیا کون ہے؟ ایہو ایندی عورت ہے۔ ہݨ اے شادی کرݨ چاہندے، او آہدے میں کلہی کیا کریساں زندگی ساری، میݙے ٻچے ہالی ہن کائنا۔ عمرہ ہے ایندا 25 سال، بڑا خوبصورت لڑکی ہے، تصویر تساں ݙیہدے پئے ہو۔ اگر تساں ایندے نال نکاح کرݨ چاہندے ہو، تساں پہلے میݙے نال رابطہ کریسو۔ میں تہاکوں لوکیشن we ݙیساں تے ایندے گھر وی گھن ویساں۔ اچھا، اگر تہاݙے دوستیں شادی کرݨے، تساں اوندو اے ویڈیو شیئر کریسو۔ اگر تھی سڳے تے ساݙے چینل کوں سبسکرائب، لائک، کمنٹ ضرور کر ݙیسو۔ ݙیسو اجازت، اللہ دے حوالے۔